بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين وعلى كل من اتبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال تعالى ورتل القرآن ترتيلا وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما رب يسر ولا تعسر وتمم بالخير رب يسر ولا تعسر وتمم بالخير وبك مولانا نستعين يا فتاح يا فتاح اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا حلالا طيبا وشفاء من كل داء اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين يا رب العالمين شمعني تو دين تي في دوشك باي بنيرا السلام عليكم ورحمة الله وبركاته شرب بطمي أمي أفنار دين تي في فكو تكي أفنار ويلكم زناي أفنار أمرا شاته جوغدي سن أمرا شاته أفنار شوريكوي سن أفنار زيزة خان تكي أمرا پروگرام دي دخرا أمي أفنار أشا خرم بلا سن شستو سن الله سبحانه وتعالى كسي دعا خري الله سبحانه وتعالى আমরা সবরে বালা রাখতা সুস্থ রাখতা আসমানি জমিনি বালা মুসিবত থেকে আল্লাহ তাআলা হেফাজতে রাখতা আমরা আপনার ইয়তিমদের মাফ করতা এবং জান্নাতুল ফিরদাউস আলা মকাম নসিব করতা আমরা যারা বেমার আছেন অসুস্থ আছেন আল্লাহ সুবহান ওয়া তাআলা তারা সুস্থতা দান করতা আল্লাহ সুবহান ওয়া তাআলার অশেষ মেহরবানি আলহামদুলিল্লাহ আল্লাহ তাআলা আমরা আবার সুযোগ দান করছেন যে আমরা কোরআন ওর কোরআনের শিখবার লাগে আমরা আরও একটা দিন পাইছি আমরা আল্লাহ দরবার ও শুক্রিয়া আদায় করি আমরা কই আলহামদুলিল্লাহ যত বেশি আমরা শুক্রিয়া আদায় করবো আল্লাহর নিয়ামতর আল্লাহ সুবহান ওয়া তাআলা এই নিয়ামতরে আরও বাড়াই দেবে লা ইন শাকারতুম লা আজিদান্নাকুম এই জন্য আমরা বেশি করি আমরা আল্লাহর নিয়ামতর শুক্রিয়া আদায় করতাম আল্লাহ অনেক নিয়ামত হল আমরা দিছুন সবচেয়ে বড় নিয়ামত ইসলামের নিয়ামত আমরা মুসলমান আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমরা মুসলমানের গৌরব ফায়দা করছেন এই নিয়ামতের শুকরিয়া আমরা আদা করতাম চাই তো আমরা আদা করতাম পারতাম না যত আমরা শুকরিয়া আদা করি না আস্তা জিন্দগি যদি আমরা সজদার মাঝে থাকি আল্লাহর আমরা নিয়ামত আদা এই নিয়ামতের শুকরিয়া আদা করতাম পারতাম না এই জন্য আমরা সবসময় শুকর আল্লাহর শুকর করতাম যে আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমরা মুসলমান বানাইছেন আর মুসলমান হিসাবে আমরা রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম যে শ্রেষ্ঠ নবী থান বাদে কোনো নবী এইতে না এই নবীর লগে কোরআন নাজিল করছেন এই কোরআন ওই লগে ফাইনাল কিতাব এটার বাদে আর কোনো কিতাব নাই আর আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা ফরমায়েন ইন্না নাহনু নাযালনা যিকরা ওয়া ইন্না লাহু লাহাফিযুন আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা নিজে গ্যারান্টি লইছেন যে এই কোরআন ওর হেফাজত আল্লাহ নিজে করবা আমরা সবর মাধ্যমে হুফাজ হল আপনার দেখো কা দুনিয়াত কত হাফিজ হল কোরআন হাফিজ ছোট ছোট বাচ্চা না দশ এগারো বছর আট বছর নয় বছরও বাচ্চা মাশাআল্লাহ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা
তারা তৌফিক দান করছেন, তারা কোরআন হাফিজ বুঝছেন। এইভাবে আমরা নিজেও চেষ্টা করতাম। অনেক সময় আমরা মনে করি যে এখন আমার বয়স হয়ে গেছে, আমি 70-80 বছর বয়স হয়ে গেছে বা আমার 50, এটার কোনো ব্যবহার নাই। কোরআনের লগে আপনারা মেহনত করেন, কোরআন হাফিজে মেহনত করেন, তো ইনশাআল্লাহ মানে এই মানে আমরা মাঝে তো একটা মেন্টালিটি থাকে যে আমি কোরআনে হেফজ করতাম, কোরআনে মুখস্থ করতাম, আল্লাহ সুবহান ও তালায় এটা লাগে আসান করে দেবা, ইজি করে দেবা। আমার জানাব তো অনেক মাশাআল্লাহ সাসাইন যারা বয়স হয়ে গেছে, বিশেষ করে একজন সাসা তার 60 বছর 65-এর উপরে তার বয়স, এরপরেও থাকেন প্রায় 10 বছরে থাকেন কোরআনে হেফজ করছেন, সুবহানাল্লাহ। এটা পসিবল আছে, আমরা চেষ্টা করতাম। আর সবচেয়ে ভালো ওই লোকে যখন ছোটোবেলা বাচ্চা যখন ছোটো তখন তখন তারা মাইন্ড ফ্রেশ থাকে, তখন আমরা তারা চেষ্টা করতাম, আমরা নিজে পারছি না হেফজ করতাম, আমরা বাচ্চায় আসুন আউলাদ হল আসুন আমরা নাতিন হল আসুন তারা আমরা হাফিজ বানাইবার চেষ্টা করতাম। আল্লাহ সুবহান ও তালায় আমরা সবরে কবুল করতাম, যাতে আমরা কোরআনের সাথে আমরা সম্পর্ক গটিয়ে তুলতাম, আমরা বেশি করে তেলাওয়াত করতাম। আমরা যদি হাইফ করতাম পারি না, কমসে কম কোরআনের লগে আমরা একটা অ্যাটাচমেন্ট থাকতো, কোরআনের লগে আমরা সম্পর্ক থাকতো, কোরআনে আমরা ভালোবাসতাম, কোরআনে যে আমরা ভালোবাসি আমরা আল্লাহ বাসা ভালোবাসা। এই জন্য আমরা বেশি করে কোরআন ও তেলাওয়াত করতাম প্রতিদিন সময় বাহরিয়া। আমরা ব্যস্ততা থাকি অনেক সময়, আমরা খাজ খামো থাকি, আমরা খাজও থাকি, আর আমরা মা বোন যারা আছো অনেক হয় আপনারা মানে গরুর খাজ খামো ব্যস্ত তখন, কিন্তু এরপরেও আমরা যেভাবে আমরা নামাজের লাগে আমরা সময় বা করি, নামাজের ওয়াক্ত হইলে আমরা নামাজ পড়ি, ওয়াক্তটাকে বেস্ট টাইম। যখন আমি নামাজ পড়বো, নামাজ পড়ার সাথে সাথে নামাজ পড়া শেষ করে আরও 10টা মিনিট আমি কোরআনের পিছনে মেহনত করবো, কোরআনের শেখার পিছনে আমরা মেহনত করবো, শেখার লাগে আমরা চেষ্টা করবো। এরপরে এটার মিনিং যেগুলো আছে, অর্থ যেগুলো আছে, এগুলোরও আমরা পড়ার চেষ্টা করবো। আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমরা সবরে কবুল করতা, আমিন ইয়া রাব্বাল আলামিন। সম্মানিত দর্শক, ইনশাআল্লাহ আমরা আজকে প্রথম সেগমেন্টও সুরাতুন নিসার 165, 166, 167 এবং 168, ইনশাআল্লাহ 165, 166, 167 এবং 168, ইনশাআল্লাহ আজকে আমরা প্রথম সেগমেন্টও আমরা সবক পড়ব। আমি প্রথমে আপনার সামনে সবক পড়িয়ে শোনাব ইনশাআল্লাহ, এরপরে তাজদুর রুজগুলা হয়ে দেবো, এরপরে আপনারা কলো দিকে আমি যাব ইনশাআল্লাহ। আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমাদের সবরে তৌফিক দান করতে, আমিন ইয়া রাব্বাল আলামিন। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম, বিসমিল্লাহির রহমানির রহিম। رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما وكان الله عزيزا حكيما لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا
إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا صدق الله العظيم رسولم كانوا جلدي خلف الرسول سندلم بقرتمنا رسولم إدغام رسولم مبشرين را بارك ابن اخلف لمبا مبشرين ومؤخفا ومنذري اخلف لمبا ومنذرين لئلا اخلف لمبا لئلا يكون ونلب لئلا يكون للناس نون مشدد من قلنا خرمو امرا اخلف لمبا خرمو للناس على الله في الموت بورخوري فرمو على الله حجتهم جيم شدة جيم مشدد كانوا جيم لدويبار فرمو حجتهم فرق إقلاب حجتهم بعد الرسل وكان الله في الموت وكان الله عزيزا إزهار عزيزا حكيما وكان الله عزيزا حكيما لكن الله يشهد دال بتي خرمو يشهد بما أنزل أنزل إليك كفتي إليك إخفاء أنزله يخلف لمبا أنزله بعلمه قيستوب بعلمه قرين خلي بعلمه اغلم بغرمو بعلمه والملائكة يشهدون كان ما دخل يستوب وكفى ونليب وكفى بالله اللام empty mouth وكفى بالله شهيدا إن نون مشدد قلنا إن الذين اخلف لهم إن الذين كفروا ونالف كفروا وصدوا ونالف عن إخفاء عن سبيل الله سبيل الله اللام امتي موت قد قلقلا قد ضلوا ونالف قد ضلوا ضلا ونلب ضلالا إقلاب ضلالا بعيدا ويستوب إن نون مشدد إن الذين يخلف لمبا كفروا ونلب رف الموت وظلموا يخلف لمبا وظلموا لم يكن الله لم إزهار ميم ساكن إنه قلنا لم خويا قلنا خرطمنا لم يكن الله ألا لم امتي موت ليغفر راف الموت ليغفر لهم إزهار ميم ساكن ليغفر لهم ولا ليهديهم إزهار ميم ساكن ولا ليهديهم طريقا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا جزاكم الله خير الله سبحانه وتعالى من الشبر الصحيح القرآن للتلاوة القرآن صحيح القرآن للتلاوة القرآن للتوفيق آمين يا رب العالمين
সম্মানিত দর্শক ইনশাআল্লাহ এখন আমি সরাসরি আপনার কলের দিকে যাইমু। কলের দিকে যাওয়ার আগে আপনার রিমাইন্ডার করতে থাকবো যে আপনার কল কানেক্ট করার পরে টিভির ভলিউমটারে প্লিজ পরে মিট খুলিবা, তখন আপনারা আমার শুনতে পারবা, আমিও আপনার শুনতে পারবো। অনেক সময় আপনারা হয়তো বিজি থাকুন, কল ড্রপ হয়ে যায়, একটু খেয়াল রাখবা ইনশাআল্লাহ। জয়াকুমুল্লাহ খাইর। দেখি আপনার সাথে আজকে আমরা প্রথম কলার খেয়ে আসুন। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ ও বরকাত। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। আপনার টিভির ভলিউমটারে প্লিজ মিউট করলে কয় তখন শুনতে পারবো আমার। আসসালামু আলাইকুম। ওয়ালাইকুম আসসালাম, ভালো আছেন? আলহামদুলিল্লাহ, আপনার ভালো আছেন? জি আল্লাহর রহমতে ভালো। দোয়া করেন জানো, আপনি তো উড়া তাকে আইছেন জানি। জয় জয় আলহামদুলিল্লাহ, দোয়া করেন জানো আমরা। অবশ্যই ইনশাআল্লাহ, আল্লাহ তাআলা কবুল করেন ইনশাআল্লাহ। জি সবাই আসসালামু আলাইকুম। بسم الله الرحمن الرحيم رسولا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا. افرول لاين فولا لاين تابا فريل من يحتو رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله আরো ইনশাআল্লাহ। আলহামদুলিল্লাহ, হুজুর দোয়া করবা। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা কবুল করতে ইনশাআল্লাহ। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রহমানির রহিম। রাসুলাম মুবাশশিরিনা ওয়া মুনজিরিন লিআল্লা ইয়াকুনা লিন-নাসি আলাল্লাহ على الله حجة بعد الرسل بعد الرسل جي. فكان الله عزيزا حكيما لكن الله يشهد بما أنزل إليك وأنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا
ما شاء الله. السلام عليكم ورحمه الله. وعليكم السلام ورحمه الله وبركاته. ما شاء الله صندوق تلاوه الله تلاوه تلاوه قبل قرته ابنكم صندوق تلاوه قصن اي باب ان شاء الله مشغول تدخلك ان شاء الله مشغول تلاوه ارض طيبه ان شاء الله. الله سبحانه وتعالى افنى تلاوه قبل قرته امين يا رب العالمين. ذكرنا نشهد من النكس كل القياس. السلام عليكم ورحمه الله وبركاته. وعليكم السلام. بلا نزور الحمد لله افنى بلا سوين الحمد لله زبلا سوين جلا تلاقوا بالقطع فنا تفير فوليوم تري بليز ميت خلوك جي جي زرهم إليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة حجة بعد الرسل على الله حجة من حجة بيشوفني. على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما لكن الله لا لكن الله لكن الله يشهد بما أنزل إليك لأنزله بعلمه لامنا بما أنزل إليك أنزله بعلمه بما أنزل إليك أنزله بعلمه دي. والملائكة يشهدون والملائكة تار بتخرك والملائكة يشهدون دي. وكفى بالله شهيدا إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا. ما شاء الله تكاس إن شاء الله. داخل بازر. الله سيغري خطك لنهم. آمين آمين إن شاء الله. ما شاء الله كل شنو تلاوة إيسا الله تلافنا تلاوة رقم الخطة. إبا إن شاء الله رو مشخروك إن شاء الله. أفنا كل شنو خري تلاوة خرى. ইটালোগ আমি জানাম যে আপনার মস্করা বারবার আর আমি ইফতার বেশি শুনছি আমি জোর লাগাই যে মস্করকা বেশ করে যত বেশি ইফতার প্র্যাকটিস করবা ইনশাল্লাহ প্র্যাকটিস করলে আরও তিলাওয়াত ইনশাল্লাহ ভালো হইব. আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা সবার কবুল করতে আমিন ইয়া রাব্বুল আমিন. দেখি আপনার সাথে আমরা নেক্সট কলার খেয়ে আসুন. আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু. ওয়া আলাইকুম আসসালাম হুজুর বালা আছেন আলহামদুলিল্লাহ আপনার ভালো আছেন আলহামদুলিল্লাহ হুজুর আমরা দেখে না ইনশাল্লাহ জি শুরু করলাম. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل على الله ألا لم لف الموت على الله على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه كان لكن الله إن كان اللام الله اللام امتي ماوث ماني بارك لكن الله إتنا لكن الله يشهد لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه أنزله حرف ألتبش أنزله بعلمه جي. والملائكة يشهدون وكفى بالله شهيدا إن الذين كفروا وصدوا
وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا. ما شاء الله تكس إن شاء الله. ظهر بحضور السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله سبحانه وتعالى في التلاوة قبل قطة ما شاء الله في نشر نقرية تلاوة قصر جزاكم الله خير. السلام عليكم أسيف. السلام. Okay أسيف can you please call back again? Sorry about that. Can you call back منا؟ أنا نشكر لك ده ما نشاط الخير أسيف. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلا سنة فرنا. الحمدللہ حضور والا آفر جی اپنا ٹی وی بولیے انہیں خمائلہ کو انشاءاللہ جی خمائلی سے حضور شروع کر لکھا انشاءاللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رسولا مبشرین و منذرین لِاللَّهِ يَكُونَ لِلنَّاسِ عَلَى اللَّهِ يكنو فول ماو عَلَى اللَّهِ فور هركا النَّاسِ عَلَى اللَّهِ حُجَّةٌ بَعْدَ الرُّسُلِ بَعْدَ الرُّسُلِ حُجَّةٌ بَعْدَ الرُّسُلِ جي وَكَانَ اللَّهُ عَزِيزًا حَكِيمًا لكن الله يشهد بما أنزل إليك أنزله بإلمه والملائكة يشهدون والملائكة يشهدون وكفى بالله شهيدا إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا. جی ماشاء اللہ جی کیسے اپنے اختوز زخم سٹاپ ہو رہے ہیں بیشش خوری نون والملائکت یشہدون خویا ار آواز ایتونا اختو کلا رہا ہم بار بار خوی سفن رہے ہیں یشہدون خویا اپنے نون اور فرق پر کمپلیٹ سٹاپ ہو لیبا یشہدون خویا خویل اپنے بار نون اور فرق اپنے زبرائی بو بچنی جی ٹھیک ہے انشاءاللہ اللہ سبحانہ وتعالی اپنا تلاوت قبول کرتا ما شاء اللہ اپنے شندو کرے تلاوت خصوصا اختے اختے کے اللہ بہ انشاءاللہ جے میں نے خانہ اپنے سٹاپ قربا خانہ وقف قربا وقف فرا ساتھ ساتھ جے اوک کرتا ہو جے شب تو میں نے لیٹر تھا وہ لیٹر دے کمپلیٹ اپنے ساکن بنائے با ایر اگے ساکن اور اگے کون آواز ایتو نا ٹھیک ہے انشاءاللہ اللہ سبحانہ وتعالی اپنا قبول کرتا امین یا رب العالمین تکمل نشد من النكس كولر خياسون السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته بلا نزور الحمد لله فنا بلا سون جي الحمد لله الحمد لله جي سبشتنا لك إن شاء الله حضور أمي فوري لفنا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رس
رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما لكن الله لا بما أنزل إليك أنزله بعلمه آيات آيات أبافرك لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا قد كان قلقلا قد ضلوا قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا ما شاء الله ٹھیک ہے ان شاء الله باخرن جانو حضور السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ ما شاء الله اپنا صندوق ری تلاوت کو سن اللہ تعالی فن تلاوت قبول کرتا اللہ سبحانہ و تعالی قیامۃ الدین قبول شب اللہ قران دے سفارش مانگتا امین یا رب العالمین ٹھیک ہے ہم نشدم نیکسٹ کالر خیاسن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بلا سن وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ فنا بلا سن جی الحمدللہ قدر بلا سن جی شو سن علیکم جی شو سن علیکم اللہ تعالی قبول قطع انشاءاللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رسولا مبشرین ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه بعلم عين سفرك بعلمه أنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا قد قلقلا قد ضلوا قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا ما شاء الله تكاس ان شاء الله السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته ما شاء الله فنش نخري تلاوه قسن الله تعالى فنا تلاوه قبول قرته ار ان شاء الله اخو اخباري تر براكتس طالب ان شاء الله مشغول با مشغول لي ار تلاوه ونتو جزاكم الله خير شمال تو دوشكم راحت بريك دا والله غير ان شاء الله بريك فر ابار فرشت تخيبو فنا بلاد حقاش تاوكا والسلام عليكم ورحمه الله وبركاته
আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহ। সম্মানিত দীন টিভি দর্শক ভাই বোনেরা, আলহামদুলিল্লাহ আমরা ব্রেকের পরে আবার আপনার সামনে কারিউল কোরআন প্রোগ্রাম নিয়ে হাজির হয়েছি। আমি আশা করলাম আপনারা যে যেখান থেকে আমরা প্রোগ্রামটি দেখারা ভালো আসুন, সুস্থ আসুন। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার কাছে দোয়া করি, আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আপনারা সবলে ভালো রাখতা, সুস্থ রাখতা, আসমানি জমিনি বালা মুসিবত থেকে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা হেফাজত রাখতা, আমিন ইয়া রাব্বুল আলামিন। ইনশাআল্লাহ আমরা অনেক কলার হল ওয়েটিং আসুন, আমি দেরি না করি আখবার ইনশাআল্লাহ আপনার সামনে সবক শোনাইব ইনশাআল্লাহ। এরপরে তাজদুর রোজগেলা হয়ে যাবো, এরপরে আপনারা কলার দিকে আমি যাইমু। এখন আমরা এই সেগমেন্ট সুরাতুন নিসার 169 এবং 170 নম্বর আয়াত আমরা এই সেগমেন্ট ইনশাআল্লাহ আমরা সবক পড়বো। জাযাকুমুল্লাহ খায়ের। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا طريق جهنم خالدين فيها أبدا إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وَإِن تَكْفُرُوا فَإِنَّ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَكَانَ اللَّهُ عَلِيمًا حَكِيمًا এবং বড় কাফিটা ইল্লা তরীক জাহান্নাম নুন মুশাদ্দাদ জাহান্নাম খালিফ লম্বা জাহান্নাম খালিদিনা খালিফ লম্বা করমু খালিদিনা ফিহা ফি খালিফ লম্বা ফিহা মদ ফিহা আবাদা আবাদা হয়ে স্টপ ইল্লা তরীক জাহান্নাম খালিদিনা ফিহা আবাদা يا مد يا ايو ايو يا مشدد يا مشدد ذكرني يا ري عملت دي بفرمو يا ايها الناس نون مشدد غنا فري خلف لم بفرمو يا ايها الناس قد قلقلا قد جاء جاء مد قد جاءكم الرسول قد جاءكم الرسول رأف الموت وان اخلف لم بغرمو قد جاءكم الرسول بالحق بالحق ح يبون قاف برو قاف ح قول لهم ازخن دقي بالحق افنا القافر زبار اخبار الشاش انشتك امنا نستك امنا دا خرمو بالحق
الحق من ربكم من رب ادغام بلا غنا مر الى غنا ختمنا من ربكم ربكم كم اظهار ميم ساكن من ربكم فامنوا فامنوا وانا لف فامنوا اخلف لم بغرم فامنوا خيرا لكم خير الادغام بلا غنا خير الخيغنا ختمنا فامنوا خيرا لكم يا ايها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فامنوا خيرا لكم وان اخفى وان تكفروا وان تكفروا رافع الموت وانا لم بخرم وان تكفروا فان نون مشدده قلنا فان لله لله الامر امتي موت لله تنا فان لله ما اخلف لمبا ما في السماء ما في السماء واخلف لم بخرم فإن لله ما في السماوات والأرض والأرض ضاد ضاد مد قلقله يتنقط كلامه وانا ضاد مد قلقله والأرض فرن والأرض نايت دال نايت ضاد والأرض من ضاد مد ساكن خليه مستبقون وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض رارف المفهوم وكا خلف لمبا وكان الله في المفهوم وكان الله علي علي خلف لمبا علي من إزهار علي من حكيما وكان الله علي من حكيما صدق الله العظيم جزاكم الله خير الله سبحانه وتعالى من الشبر صحيح خري قرآن التلاوة خربا توفيدا قلت آمين يا رب العالمين إن شاء الله خرامي أفنارك كل ذلك دائما ديك أمر رشد من كل الخياسون السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته بلا سنين الحمد لله فنا بلا سن الحمد لله أفضل سب بلا سن الحمد لله الله تلاقى بالقطة جيش وسنة لك إن شاء الله إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم رسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته ما شاء الله ان شاء الله تلاوه 3000 تلاوه القبول قرت ان شاء الله رخوا اخبار ان شاء الله برتس خليبا برتس خلي على تلاوه نتيبو الله سبحانه وتعالى من الشبر توفيق عام ذات عام القران ده صحيح خري عام نفرتم بري امين يا رب العالمين ده كامل شدم للنيكست كولر خيا سن السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته بلا سن الحمد لله فنا بلا سن الحمد لله جي سوشنا لك ان شاء الله اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا طريق جهنم خالدين فيها ابدا وكان ذلك على الله يسير يا أيها الناس قد جاءكم الرسول أبار يا أيها الناس قد جاء زنا قد جاءكم الرسول
يا أيها الناس قد قد جاء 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 قد جاء strong for a جاء اختو أرو strong قد جاء قد جاء جاءكم الرسول بالحق قد جاءكم الرسول قد جاءكم الرسول قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما জি যেলা চাফ আপনার জবর জে তাখে বা পেশ তাখে ওটার একটু ক্লিয়ার হরে ফলবা যেমন ইয়া আইয়ুহান নাসু ক্বাদ জাআকুমুর রাসূল রাসূল ইটা ইলা না রাসূল রা রা ফাতহা রা রা জবর রা রা জবর রো না ইয়া আইয়ুহান নাসু ক্বাদ জাআকুমুর রাসূল বিল হাক্কি মির রাব্বিকুম মির রাব্বিকুম না মির রাব্বিক মির রাব ربكم جي اولا মানে ফতহাত যইলে ফতহারে ক্লিয়ার হইতো আর দম্মা তাহলে দম্মা ক্লিয়ার হইতো ওটা কি আল্লাহ ইনশাআল্লাহ ঠিক আছে আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ওয়া আলাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আপনার তেলাওয়াত কবুল করতে আপনি মাশাআল্লাহ সুন্দর করে তেলাওয়াত করছেন যেটা আমি কইয়া দিছি ওটা একটু ক্লিয়ার করলাম আমরা সবল লাগি কিটা মানে সময় আমরা এটা হয় মজহুল ফড়া মানে যদি যে জবর যদি তাকে ফেরতে জবরে আপনি ক্লিয়ার করে পারেন যেমন হামজা জবর আ হামজা জবর এ ইলোইতো না রা জবর রা রা জবর রা বা র ইলা ইলোইতো না ওটা কে আল্লাহ ইনশাআল্লাহ দেখে আমরা সাথে আমরা নেক্সট কলার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাতু আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাতু আপনার টিভির ভলিউমটা কমাইলা কত তখন আপনি শুনতে পারবেন আমারে আসসালামু আলাইকুম ওয়া আলাইকুম আসসালাম রহমতুল্লাহ বরকাতু ভালো আছেন আপনারা জি হুজুর ভালো আপনি ভালো তো আলহামদুলিল্লাহ জি সব শোনা আলাইকুম আল্লাহ তাআলা কবুল করতে ইনশাআল্লাহ আপনার টিভির ভলিউম একবার কমাই লাগা জি إلا طريق إلا خالدين فيها أبدا أبر إلا إلا بش لم بقر برنا إلا إلنا إلا طريق جهنم خالدين فيها أبدا إلا طريق جهنم خالدين فيها أبدا ما شاء الله وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بطي قد جاءكم الرسول قد جاءكم الرسول رسول بالحق من ربكم فآمنوا خير لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض কবুল করতেবা বিশেষ করে আপনার
قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم تجلس إن شاء الله جزاكم الله خير نكمل رشدة من النكس كرة خياسون السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله كل أفنى ما نشون تبرني السلام عليكم شو مطمنا كل أشون تبرنا أفنى بليز أفنى to call or maybe attend takbar to khayal takbar is apna call khane to sikna the camera next caller the jaye apna shad khayal sun dega assalamu alaikum wa rahmatullah wa barakatuh assalamu alaikum wa rahmatullah assalamu alaikum apna next caller the jaye assalamu alaikum wa rahmatullah wa barakatuh جزاكم الله خير خياس النكست كولر السلام عليكم وعليكم السلام السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته بلا سنه الحمد لله احنا بلا الحمد لله جي شو وصلنا لك ان شاء الله تفرج دم يا احمد جي شو لك اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا طريق جهنم خالدين فيها أبدا إلا طريق قبر تخرج إلا طريق طريقنا إلا طريق جهنم خالدين فيها أبدا جي. وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما جافني أعوذ بالله أخبر فرماني أبار بليز أعوذ بالله من الشيطان الرجيم جاتك أعوذ بالله أعوذ بالله من الشيطان الرجيم جيتك بسم الله الرحمن الرحيم ما شاء الله شندور يسن الله سبحانه وتعالى فينا تلاوة القبول قلت ما شاء الله فينا شندور تلاوة خصوصا إبابي إن شاء الله براكتس خربا براكتس خرش ما مش خرش ما يحتو ديان ديا يحتو كهال خريا إن شاء الله براكتس خرش تشتا خربا اخر حياته لخوي اخبار ريبيت خربا ان شاء الله الله سبحانه وتعالى من الشر قبل قلت امين يا رب العالمين ذكرنا شباب من النكست كولر خياسون السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته بلا سين حضور الحمد لله فنا بلا سين الحمد لله حضور ظاهر ان جن الله بعثني حسين الله هو شو ان شاء الله فنا زمان الدعاء ان شاء الله جن خاصر يا الله القران شريف خان فورا حكاية تاريخ تامل الله آمين إن شاء الله جيش فريق أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا طريق جهنم خالدين فيها أبدا إلا طريق جهنم هذا سطوها إلا طريق جهنم أخبار إيزي بابا فربا إلا طريق جهنم خالدين فيها أبدا جي. وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم
wa in ta kufuru fa inna lillahi ma fis samawati wal ard wa kana Allahu aliman hakima. MashaAllah, Tikasim. Zahoran Jani, Uzur, Assalamu alaikum. Wa alaikum assalam, wa rahmatullahi wa barakatuh, MashaAllah. Shundu talawati salat ala fana tirawati al-qubul qurta. Ibabi, inshaAllah, arro practice horuka, inshaAllah, practice qura ala tirawat unnutuibu. Amra prati din chashta hortam, inshaAllah, qura anna tirawat qura. Arifra practice hortam, inshaAllah. Afnara, MashaAllah, shumay bakhurya, one khushto khurra, Allah ta'ala, ita jazai dunya wa akhiratu dan khurba, inshaAllah. Amin ya rabbal alamin. The camera is the next caller. Khayasun. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaikum. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Bala sunna fana. Ya alhamdulillah wa bala sunna. Ya alhamdulillah. Jay sabah sunna alaikum inshaAllah. InshaAllah. A'udhu billahi minash shaytanir rajim. Bismillahir rahmanir rahim. إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وَإِن تَكْفُرُوا فَإِنَّ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَكَانَ اللَّهُ عَلِيمًا حَكِيمًا. ما شاء الله، جزاك الله خير. الله السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله سبحانه وتعالى فينا تلاوة القبر قرطة. ما شاء الله فينا شن دور قرية تلاوة خسن إيه بابي إن شاء الله practice وروكا إن شاء الله مشغل لي عرو تلاوة النتوبة. الله سبحانه وتعالى فينا القبر قرطة. آمين يا رب العالمين. ده كم نشد من النكس كورا خياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. شو مطمرة كولر شن دفر النمر Please, afne ekto khyal rakhbo apnara sob somoy ami reminder dei je call apna connect hoar sathe sathe apnara story jodi apna sob shunai ba chesta korba tokhon apne TV er volume re hore meet korbe inshallah tokhon apna amader shunte parba. Jazakumullah khair. Apnara next caller dei jabe kamra sathe khay asun. Assalamu alaikum. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Bala sun apnara. Alhamdulillah jee sob shunai rakha inshallah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإنا لله فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله تعالى فينا تلاوة القبر قطة ما شاء الله فينا نخلي تلاوة خسر. أروح تو أفتني أختو ريلاكس ويبا إن شاء الله ريلاكس ويبا فورا چشتا خوربا كانوا ماني كنو جو خرات درخانا أفنا شما أفنا راحتو هزيتيشن خورن با پانيك خورن تي كانوا پانيك خورا درخانا أفنا غورو با يبا أفنا فورلا أختو ريلاكس ويبا إن شاء الله فورا چشتا خوربا. الله سبحانه وتعالى أفنا شبر قبل قطة. آمين يا رب العالمين. ده كامنا شدامنا نكس كرار خياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. أسف how are you? Alhamdulillah, how are you? Alhamdulillah, sorry about that. When you're ready, inshallah, if you can stop, please.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاء قد قلقلا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم بالحق بقف بالحق من ربكم بالحق من ربكم more stronger Asif the قاف بقف is more stronger okay stronger than the small قاف بالحق because it has shadda as well بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله في السماء ما في السماوات والأرض وكان الله عليما حكيما ما شاء الله ولد راسف جزاك الله السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته جزاك الله ما شاء الله you've done very well keep her up inshallah keep on practicing may Allah سبحانه وتعالى bless you and bless your family امين يا رب العالمين لكم نشهد من النكست كولر خياسون السلام عليكم ورحمه الله وبركاته السلام عليكم السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام جزاك الله خير الحمد لله فرنا بلا سن الحمد لله শুনতে পারেন আমার জি শুরু করলে ইনশাআল্লাহ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا وكان ذلك على الله الله full mouth money full خريف ربا على الله وكان ذلك على الله يسيرا جي يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم بالحق برقف بالحق من ربكم بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما ما شاء الله تيك أسف السلام عليكم دعوة وعليكم السلام ورحمة الله وبركاته والله سبحانه وتعالى فينا تلاوة القبول كنت ما شاء الله فينا شندوخ لتلاوة حسن أروخ يخبر إن شاء الله practice قريبا practice قل إن شاء الله تلاوة عروض أنت طيبو আমরা সবসময় ইনশাআল্লাহ আমি বারবার আপনারা কই যে আপনারা প্র্যাকটিস করার লাগে দেখলাম মাশাআল্লাহ আপনারা প্র্যাকটিস করার কারণে আপনারা মশ করার কারণে আজকে অতখান আপনারা ফজর মাশাআল্লাহ তেলাওয়াত সুন্দর করে করতে পাররা আল্লাহ তাআলা আপনাদের সবাইকে কবুল করতে আমিন ইয়া রাব্বাল আমিন দেখি আপনারা সাথে আমরা নেক্সট করার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ওয়া আলাইকুম সালাম ভালো আছেন নি বাবা আলহামদুলিল্লাহ আপনারা ভালো আছেন আলহামদুলিল্লাহ ওয়া দোয়া করুন যেন আল্লাহ তাআলা আপনারা কবুল করুন আল্লাহ তাআলা শিফা দান করুন ইনশাআল্লাহ শুরু করিলাই জি أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا يا أيها
الناس قد جاءكم رسول قد جاءكم الرسول قد جاءكم الرسول بالحق قد جاءكم الرسول قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم جي ما شاء الله وان تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما جي ما شاء الله شنو رسول جزاك الله خير وعليكم وعليكم السلام ورحمه الله وبركاته الله سبحانه وتعالى في تلاوه القبول قلت ما شاء الله شنو اخرى تلاوه قرسل اي باب ارو براكتس وروكا ان شاء الله ارو مشكورك مشكور له ارو تلاوه انه طيب افنا شوب ما شاء الله كوب شنو اخرى تلاوه قرسل الله تعالى افنا الصبر قبول قلت افنا الصبر محنه قبول قلت امين يا رب العالمين ذكر امنا نيكس كل الخير السلام عليكم ورحمه الله وبركاته السلام عليكم شما تمرا کولا شون دفرن افنه ٹی وی ولیوم رو خمایلی با انشاء الله تخون افنه شون دفر با امی بار بار افنه رختو ریمایندر دی افنه تو پلیز کالخ با کول کنری وست کنا نیکس کولا دی امنا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بلا سن افنه الحمدللہ جی شو سن لک انشاء الله اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم الا طریق جهنم خالدین فيها ابدا وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما وعليكم السلام ورحمه الله وبركاته ما شاء الله شندر تلاوه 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 قبول قرتا ما شاء الله فنا خوب شندر خري شبي اخوان فنا ظرا تلاوه خرسون شبي ما شاء الله فنا تلاوه شندر خري خرسون الله تعالى فنا شبر قبول قرتا امين يا رب العالمين سمعت دشكم راح تعب بريك تو ولا غير بريك فر ابا فنا شت دخوي با فنا فنا شت دخوا ان شاء الله والسلام عليكم ورحمه الله وبركاته السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سمانے تو دشک الحمد للہ ہمارا بریک فری آبار افنار سامنے قاری القرآن پروگرام نے حاضر ہوئی ہمیں آشاخ افنارا زیز خان تک ہمارا پروگرام نے دخرا بلا سن شست آسن اللہ سبحانہ و تعالیٰ رکھ دعا آخری اللہ سبحانہ و تعالیٰ ہمارا شبر بلا رختہ شست رختہ آسمانی زمین بلا مصیبت تک اللہ سبحانہ و تعالیٰ ہمارا حفاظت رختہ آمین یا رب العالمین شما دشک دیتا ہمارا انہیں اخبائی وی انخل ماشاء اللہ کھولو ویٹنگ واسن افنرا افیک کا خورا افنا شبق سن نہیں بل لگے امی ان شاء اللہ درینا خوریا اخبار تلاوت خرموں سبق سنائی مو افنا سامنے سبق فوریا سنائی مو اے فر ابار تجد الروز گلا ہوئے تمہیں اے فر افنا کھولے دیکھا ہم زائم ان شاء اللہ اخون ہمارا ای لاسٹ سیگمنٹ ایٹر مزہ ہمارا سورۃ النساء 173 ایبر 174 173 ایبن 174 انشاءاللہ امرا سبق فرمو اللہ سبحانہ وتعالی امرا سبق قبول کرتا آمین یا رب العالمین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون
لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا صدق الله العظيم لن إدغام لن يستن إخفاء لن إدغام خرمو يستن إخفاء يستن كيف المسيح يا خليف لمبا لن يستنكف المسيح أن إدغام أن يكون يخلف لمبا أن يكون عب قلقلا خرمو عبدا إدغام بلا غنى عبدا لله لله كانوا امتي ماوت لله ويتنا عبدا لله ولا الملائكة المقربون ملائكة ما تخرموا ولا الملائكة المقربون ومن إدغام ومن يستنكف يستنخفى ومن يستنكف عن عبادته عن إزهار عن عبادته يخلف لمبا عن عبادته ويستكبر را امتي ماوث بارك فرمو ويستكبر فسيحشرهم راف الموت فسيحشرهم هم إزهار ميم سكين إليه جميعا فأما الذين يخلف لمبا فأما الذين آمنوا يخلف لمبا آمنوا وعملوا الصالحات يخلف لمبا خرمو فيوفيهم أجورهم ميم ساكن إظهار أجورهم إخلف لمبا هم إظهار ميم ساكن فرويزي إخلف لمبا ويزيدهم إدغام ميم ساكن ماذا ميم أيسي كانوا إدغام ميم ساكن أمر إدغام خرمو ويزيدهم من إخفاء من فضله كانوا قلقل أخرى فضله ويتنا من فضله اخسكن دورمو يفرسرمو من فضله هو يستوب فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين يخلفن با وأما الذين استنكفوا إخفاء واستكبروا
اخلف لمبا واستكبروا رفع الموت من اخلف لمبا قمو واستكبروا فيعذبهم ازهار ميم ساكن فيعذبهم عذابا ازهار تنوين بدا حمزه يسي كانوا عذابا اليما الي اخلف اليما ادغام اليما ولا ونالف ولا يجدوا ونالف ولا يجدون لهم ادغام ولا يجدون لهم من اخفاء من دون الله دو اخلف لمبا من دون الله الله لم امتي مفعول من دون الله وليا يا شدة يا رد يبار فرم أمرا فروليا إدغام خرمو وليا ولا إخلف لنبا ولا نصيرا صدق الله العظيم جزاكم الله خير الله سبحانه وتعالى من الشبر صحيح خري قرآن تلاوة خرى توفيد أن خرطة إن شاء الله خرى أمين أخرانا كولا دي كذا يمد وهنه باي بوين خولا ويتين واسون دي كام رشد أمرا كولا الخياسون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله فنا بلا سوين يا الحمد لله الله سبحانه وتعالى قبول خطابنا جي سبحان الله ان شاء الله جي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما الله أنا لن يستنكف المسيح يستنكف المسيح لن تسأل المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون أيوة إن شاء الله. أفنى أستست جهورك كنوش. والله ملائكتي. تل مقربون. مقربون. ومن يستنكف. عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم
وفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم ولا يجدون لهم ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا ولا نصيرا ما شاء الله ठीक है सर इंशाल्लाह अब आखिर इंजन हम लाइफ पे फिर बिता हमारे बैठ हम लाइफ दिवाने इंशाल्लाह तो ये से पैदा में गुरा ये से बात तू तो ना है आम तम फादी ना किता कर मुते अब आखिर इंजन दो बस इंशाल्लाह अपने चेष्टा को तो होगा इंशाल्लाह अपने सुंदर खरी फोड़ा माशाल्लाह अल्लाह ताला अपना तौफीक दान करता अपने माशाल्लाह ये बस जने और हिम्मत हो रहा ये बस अपने साहस हो रहा इंशाल्लाह फोड़ा अल्लाह ताला अपने कबूल करता इंशाल्लाह अपने প্রতিদিন ইনশাআল্লাহ কল করবা আমি ইনশাআল্লাহ আপনার খোয়া দেবো আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা কবুল করবেন আমিন ইয়া রাব্বাল আমিন দেখি আপনার সাথে আপনার নেক্সট কলার খেয়া আছেন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ওয়া আলাইকুম সালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ভালো আছেন হুজুর আলহামদুলিল্লাহ আপনি ভালো আছেন আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ সবার সুনাম আলাইকুম ইনশাআল্লাহ ইনশাআল্লাহ আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রাহমানির الرحيم لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا ما شاء الله تقسم السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته ما شاء الله صندوق رفنا تلاوة غسن الله تعالى فينا تلاوة القبول القرطة الله تعالى فينا الشباب تلاوة القبول القرطة آمين يا رب العالمين أرخو إن شاء الله خوي أخبار فيني برتس خلي بقى إن شاء الله خوي بقى مش خلي بقى مش خلي أرو تلاوة أنو طيبة إن شاء الله لكم نرشد من النكس كرة خلي أسن السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله সমুত আমরা খোলা শুনতে পারেন আসসালামু আলাইকুম ওয়া আলাইকুম সালাম রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ভালো আছেন আপনারা আলহামদুলিল্লাহ আপনারা ভালো আছেন জি আলহামদুলিল্লাহ ইনশাআল্লাহ কইলে কইয়া দেব বুঝাইলে জি ইনশাআল্লাহ আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রাহমানির রাহিম لن يستنكف المسيح أن يكون
عبد لله ولا الملائكة كل مكرمون. أبار لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون. لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون. من يستنكف عن عباده ويستكبر فسيحشرهم إليه جميعا. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. جی ٹھیک ہے انشاء اللہ. اپنے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ. اپنے تو شرود کے بشی لوکو خرا شرود کے اپنے لوکو ناخوری اپنے تجوید قرآن نے صحیح خرا لگے اپنے ہر چشتا کرو کا اور پریکٹس کرو کا انشاء اللہ. شروع اپنا ہونے سمے شروع لگے ہونے لمبا بٹری فرے گنائی گلا سب گلا مکس ہوئی جائے اور ٹیسٹ کو خیال رکھو انشاء اللہ. بشی پریکٹس کرو کا ضلع میں ہوئی دے گلا فالو کرا چیشتہ کرو کا. جزاک اللہ خیر. دیکھیں ہم نیکسٹ کر رکھے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم حضور. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بلا سنف نام. الحمد للہ حضور. بلا سنت اللہ. الحمد للہ جی شبہ سن اللہ تعالیٰ قبول کرتا ان شاء اللہ. شروع کر لکھا ان شاء اللہ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون. ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا. ويستكبر فسيحشرهم إليه جميعا. جی سنو رئیس. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله
استغفر استغفر لك من فضله قيا من فضله جي واما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. جي تيكس إن شاء الله. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله. شنو تلاوة صلاة الفرنة تلاوة قبول قلتها. আরও ইনশাল্লাহ আপনি খুব একবার প্র্যাকটিস করলিবা ইনশাল্লাহ প্র্যাকটিস করলে তেলাওয়াত আরও উন্নত হইব ইনশাল্লাহ জাযাকুমুল্লাহ খায়ের দেখে আমরা সাথে আমরা নেক্সট কল আখরে আসুন আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাতুহু ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহ বরকাতুহু ভালো আছেন আপনি আলহামদুলিল্লাহ আপনি ভালো আছেন আলহামদুলিল্লাহ বাবা জি আসলে অনেক খোলা খোলা শুনে অনেক সময় লাইন এটা অটোমেটিক খাটে যায় জি ওকে ফলে লেখা ইনশাল لن يستنكف المسيح أن يكون عبد الله عبد لله عبد لله ولا الملائكة المقربون ولا الملائكة المقربون جي ومن يستنكف عن عباده عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله جي وأما الذين استنكفوا تكبروا فيعذبهم عذابا أليما عذابا عارف تام يتكل برسنا عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا ما شاء الله جزاك الله السلام عليكم بابا وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى فينا تلاوة قبل قرطة ما شاء الله فينا شن دغري تلاوة خسن أروح خي أخبار إن شاء الله برتيس خلي بقى تليفون لك يا فينا إتارة مش خلي بقى آية خل غري إن شاء الله تلاوة أروح شن دغري إن شاء الله الله سبحانه وتعالى فينا قبل قرطة آمين يا رب العالمين ده كمان نشتغل من النكس كل الخير سون السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم الحمد لله فنان بلا سوين جي الحمد لله الحمد لله جي سبا شنو لك ان شاء الله جي اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون أفنى التفير واليوم إخبارك خمال جنتو جي أميت خرال جي أوكي ومن يستنكف عن عبادته ويستكبر
صروفهم فسيحصرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. ما شاء الله تقسم. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله. فنحن نشهد قرية تلاوة حسن. على تلاوة تلاوة القبر قطة. إبابة إن شاء الله رب. رتب صورك إن شاء الله. مشكورك. مشكور الله على تلاوة شنور ربو. الله سبحانه وتعالى فنحن شبر تلاوة ري. شبر فرع رب. قبر قطة. آمين يا رب العالمين. تكلم نشهد من النكس كل خير. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلا سنة فنحن. يا الحمد لله. الحمد لله. جيس وصلنا لك إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. ما شاء الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله. كم شنو تلاوة الرسالة تلاوة القبول قرطة. الله تعالى من الشبه تلاوة القبول قطع فينا ما شاء الله كم مهنة خورية تلاوة خورة مهنة خورية فينا الشبه سكرة الله تعالى فينا الدنيا آخرة وجزاء خير قطع آمين يا رب العالمين ده كم نرسل من النكس خورة الخير سورة السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته الو السلام عليكم وزرف نبلاسون وعليكم السلام ورحمة الله وبركاته بل الحمد لله فينا بلاسون الحمد لله وزرف بلاسون جيس بشرنا لك إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات
الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا وليا تشديد كانوا جي امي برخوين جي ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا يتكاز ان شاء الله جزاك الله خير الله وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى في تلاوة القبر قطة الله سبحانه وتعالى من شبه تلاوة القبر قطة آمين يا رب العالمين لكم نشهد من النكس كرة خياسون السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام بلاسون جي أفرنا بلاسون جي الحمد لله الله تعالى قبر قطة إن شاء الله شيء شبه شون لكم إن شاء الله بسم الله الرحمن الرحيم لن يستنكف المسيح أن يكون عبدا لله عبدا لله ولا الملائكة المقربون ولا الملائكة المقربون ولا الملائكة المقربون جي ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا ما شاء الله شندور تلاوة السلام تلافنا تلاوة القبول قطة ما شاء الله فنا تلاوة دين مدينة كم شندور أفري بابا إن شاء الله مشكورك إن شاء الله مشكور يا الله تلاوة شندور الله سبحانه وتعالى من شبر تلاوة القبول قطة آمين يا رب العالمين سمعنا تدوشة كم رأس شما يشي شبا خرنا يارك كل تنبرنا فنا بك عليه فاست تكام لار قرير القرآن والبرنامج جوني تفربا الله تعالى فنا شبر بلا رحوكا شستر رحوكا إخو يا بيسكا بداني نام إن شاء الله أقامت أفرناشة تدخويبو والسلام عليكم ورحمة الله وبركاته